Дуруд. Хабару гузоришои рӯзи ҷумъа 14 октябрро аз студияи Радио Озодӣ аз Прага ман Шаҳло Гулхоҷа тақдим мекунам. Нахуст сархати баъзе аз мавзӯҳои муҳим. Вакилони мардумӣ аз овехтани парчами миллии Тоҷикистон дар манзили зисти сокинони кишвар пуштибонӣ карданд. Ба вақте ки нақшо дар хона кашидем, аз маъмурият омадан нигоҳ карданд ва ба мо раҳмат гуфтанд. Дар арафаи вруди раҳбари Русия ба Ереван, эътирозгарони арманӣ аз Владимир Путин талаб карданд, ки даст аз Арманистон бардорад. Ва дар шаҳри Санкт-Петербург маросими ёдбуди аввалин солгарди марги тифли 5 моҳаи тоҷик баргузор шуд. Касе гунаҳгор нест ва тифл гӯё худаш фавтид. Яъне метавон хулоса кард, ки барои марги кӯдак касеро масъул надонистанд. Ин ба он маънист, ки чунин ҳодисаҳо дар оянда низ метавонад такрор шавад. Никто не понес ответственности. Ва ҳоло тафсири хабарҳо. Мақомоти интизомии Тоҷикистон аз боздошти гумонбари қатли Фирӯз Одинашоеви 33-сола дар маркази вилояти Бадахшон хабар медиҳанд. Вазорати корҳои дохилии Тоҷикистон мегӯяд, дар робита ба ин ҳодиса Орзу Бойназаров, сокини маҳаллаи Носири Хусрави шаҳри Хорух дастгир шудааст. Фирӯз Одинашоев ҳафтаи гузашта дар пайи муноқишаи гурӯҳии ҷавонон дар шаҳри Хорух аз тири дайду ба ҳалокат расида буд. Нафари гумонбар дар қатли ин ҷавон аз он рӯз то рӯзи гузашта дар пайга ди қонуни қарор дошт. Орзу Бойназаров ва Макрон дар боздоштгоҳи муваққатии Хорух нигаҳдорӣ мешавад ва бозпурсӣ нисбати вай аз ҷониби мақомоти тафтишот идома дорад. Тоҷикистон яке аз кишварҳоест, ки дар дунё баландтарин миллаи парчамро дорад. Ҳамчунин шаҳрҳои муҳимтарини кишвар ҳам алакай парчамро дар пояҳои баланд овехтанд. Ҳамчунин одат шудааст, ки дар пештоқҳои толорҳо, вазорату идораҳо ва дар утоқҳои раҳбарони сатҳи мухталиф ин рамзи миллӣ гузошта мешавад. Вале тавре ба назар мерасад, аз ин ба баъд дар хонаҳои сокинони ватандӯст ҳам парчамро хоҳем дид. Гузориши Барод Юсуфӣ дар ин мавзӯъ. Диловар Сафаров дар деворҳои утоқи худ дар хобгоҳи донишкадаи санъати Тоҷикистон акси парчами бузурги Тоҷикистонро наққошӣ кардааст. Ӯ донишҷӯи соли сеюми донишкадаи санъат аст ва мегӯяд қабл аз таъмири хона тасмим гирифт ва ба ҷои рангубор акси парчами миллиро наққошӣ кард. Ба вақте ки нақшо дар ин хона кашидем, аз маъмурият омадан нигоҳ карданд ва ба мо раҳмат гуфтанд. Ай кӯрмо рози шуданд. این اقدام دلاور در حال انجام شد که پارلمان تاجیکستان نیز با وارد کردن تغییر و ایلاوه ها به قانون درباره رمزهای دولتی جمهوری تاجیکستان اویختن پرچم در منزل ساکنان و دیگر انشاءات را قانونی کرد. موزونه شرافالدین و وکیل مجلس نمایندگان ضمن معرفی تغییرات به قانون درباره رمزهای دولتی تاجیکستان گفت قبلا نصب کردن پرچم ملی در منزل ساکنان ممنوع نبود، اما با این تغییرات این کار قانونی شد. то кунун парчами миллии Тоҷикистон дар болои иншооти корхонаву идораҳои давлатӣ ва муассисаҳо ва дохили нақлиёт ба назар мерасид. Аммо тақрибан дар ҳеҷ манзили сокинони Тоҷикистон парчами миллӣ овезон набуд. Барод Юсуфӣ, Озодӣ, Душанбе. Барномаро идома медиҳем. Дар арафаи сафари президенти Русия Владимир Путин ба Арманистон, эътирозгарон дар шаҳри Ереван монеаҳои амнитиро убур намуда, аз раҳбари Русия тақозо карданд, ки даст аз Арманистон бардорад. Эътирозгарон дар боми қароргоҳи Академияи паймони амнити дастаҷамъӣ, ки дар ҳамин авохир дар пойтахти Арманистон бунёд шудааст, шиорро ба забони англисӣ ва арманӣ авезон намуданд. پیشبینی می شود که روز جمعه پریزیدنت پوتین در نشست سران کشورهای پیمانی امنیتی دستجمعی اتحاد دولت‌های مشترک المنافع اشتراک کند. یکی از اعتراضگران به رادیو آزادی گفت که این پیمان همچون نمایش نیروی روسیه ظهور میکند. او افزوده است که امنیت ارمنستان را تنها سربازان ارمنی کفاله داده میتوانند. خودمان اکادمیای پیمانی امنیتی دستجمعی به زودی شعار را از بام بنا خارج کردند.
برمیگردیم به تاجیکستان. در دوشنبه فروم بین پارلمانی تاجیکستان و روسیه انجام یافت. در این همایش در برابر موضوعهای مهمی همکاری های اقتصادی دو کشور مطرح شد. از جمله نگرانی ها در مورد کوهش یافتن گردش مال میان این دو کشور صدا داد که از نگاه شرکت داران باید در این راستا فعالیت را تقویت نمود. صادرات محصولات کشاورزی تاجیکستان به روسیه از راههای عنوان شده است که میتواند در این زمینه مساعدت کند. جزئیات بیشتر در گزارش زرنگیز نوروز شاه. مقامات روسیه در یک نشست در دوشنبه گفتند در صورت پیوستن تاجیکستان به اتحاد اقتصادی اوراسیا صادرات محصولات به خصوص میوه تاجیکی به روسیه را آسان‌تر میکنند. در این باره سرگی لیسوفسکی وکیل مردمی و معاون رئیس کمیته اگراری شورای فدراسیای روسیه در یک همایش درباره همکاری های دو کشور صحبت کرد. میوه و سبزیجات تاجیکستان جوابگوی طلبات وارد کنندگان روسیه نیستند و برخی از آنها در جریان انتقال صفت را از دست میدهند. ما میدانیم که میوه و سبزیجات تاجیکستان از دیگر کشورها با مزه خود فرق میکند، اما متاسفانه دیر نگاه داشته نمیشوند. مهلت استفاده آنها نه کمتر از 10 روز است. بعد از آن محصولات شما ویران میشود. گلرو جبارزاده معاون وزیر رشد اقتصاد و تجارت گفت میوه و سبزیجات تاجیکستان با قطار و ماشین از ازبکستان و قرغیزستان و قزاقستان میگذرند و در نتیجه تفتیش زیاد آسیب میبینند. در همایش وکیل روس گفت روسیه آماده است برای تازه و درست رسیدن میوه و سبزیجات به روسیه با تاجران و کشاورزان تاجیکستان کمک کند. ما چنین تجربه را در ایران گذراندیم و آنجا نزدیک به 150 خواجگیدار جمع شدند. متخصصان ما درست چی طور نگاه داشتنی محصولات بند و بست کردن آنها را می آموزانیدند. شاید این در نظر اول مهم نباشد، اما ما از همین چیزها می توانند برای تجارت کمک کنند. در همایش دوشنبه عمدتاً همکاری های اقتصادی تاجیکستان و روسیه در زمینه کشاورزی بررسی شد. تاجیکستان سالانه 10,000 تن میوه و سبزیجات به روسیه می فروشد و از آنجا اساساً نفت و گاز می خرد. میزیگیر در حاشیه سفری والنتینا ماتوینکا رئیس شورای فدراسیای پالاتای بالایی پارلمانی روسیه صورت گرفت. شومی روزی گذشته در یکی از میدان‌های شهر سنک پیتربورگ ده‌ها نفر گردهمایی کردند. همه آنها به خاطر گرامی داشتی سالگرد مرگ طفل 5 ماهه توجیک عمرعلی نظرف جمع آمدند. این گروه اعتراضگر تشخیص دوباره فوت مرموز طفل و به جوابگاری کشیدن مسئولان مرگ او را طلب کردند. طفل 5 ماهه توجیک را ماموران میلیسه روسیه همین گونه از مادرش جدا کردند و یک روز بعد جسدش را برگردانیدند. لینا اوسیپا و ساکن شهر سنگ پیتربورگ فاجعه بزرگ مادری تاجیک را چنین تصویر کرده است. او میگوید قابل تصور نیست که در زمان آسایشته در روسیه طفلی را از مادر بزرگ بگیرند و تنی بیجانش را برگردانند. لینا اوسیپا و این نقاشیش را به یک گردی همایی اعتراضی به سنگ پیتربورگ آورد. گردی همایی شام 13 اکتبر در میدان مارسوا برگزار شد و حدوداً 30 نفر شرکت داران آن تحقیقی عادلانه مرگ عمرعلی نظرف طفل تاجیکی را طلب کردند که سوال‌های بی جواب درباره مرگ او خیلی زیاد است. در شعارهای گردی هم آمدگان گفته شده است که مفتشان اگر نام قاتلان را نگویند خودشان شریک جنایت می شوند. تعداد شرکت داران گردی همایی تقریباً 30 نفر بود و آنها از بی اعتنایی به تحقیق پرونده مرگ طفل تاجیک گفتند. گویا هیچ قانونی را پایمال نکردند. همه چیز خوب است، فقط طفل نیست. یکی از مهاجران انگشت شماری تاجیک که با گردی همایی آمده بود به رادیوی آزادی گفت که به سرنوشت عمرعلی بی تفاوت نبود، برای همین ضرور دانست که در گردی همایی شرکت کند. اول اینکه او تاجیک بود و من هم تاجیک هستم و برای من حضور در اینجا بسیار مهم است، برای همین به اینجا آمدم. مادر عمرعلی نظرف را روز 13 اکتبر سال 2015 ماموران میلیسه شهر سنگ پیتربورگ با اتهام نقض مقررات اقامت دستگیر کردند و فرزند 5 ماهه‌اش را از دستش گرفتند. بعد چند ساعت نگهبانی در یک شعبه میلیسه او را به شفاخانه بردند و روز دیگر جسدش را برگرداندند. بعدن مقامات تفتیشاتی روسیه گفتند که عمرعلی نظرف بر اثر سرماخوردگی فوتید است و مقامات انتظامی در مرگ او گناهی ندارند. گذشته از این خودی زرینه یونسوه را که عمرعلی اولین و تنها فرزندش بود
از روسیه اخراج کردند. اولین سالگرد مرگ طفل پنج ماهه توجیک در روسیه. طوری از گزارش پی بردید، در این چوره‌بینی اساساً حامیان حقوق و شهروندان روسیه شرکت داشتند. در یک صحبتی که همکارمان با وکیل شورای سنکت پیتربورگ بوریس ویشنیوسکی داشت، از او پرسید که چرا با این گردهمایی توجیکان نیامدند. من فکر میکنم آنها میترسند که برایشون مشکل ایجاد نشود. آنها به این هم خود را آدمان بی حقوق میسوبند و هر کار را میشود در نسبتشان روا دید. پلیس و مقامدار میتواند آنها را تحقیر کند و میداند که این رفتارش به جزا میماند. از این خاطر من فکر میکنم که آنها میترسند در چنین همایش ها اشتراک کنند. آنها برای خود بهتر میدانند که در گوشه خاموش بنشینند تا برای خود درد سر نخرند. باید بگویم سال پیش وقتی این حادثه رخ داد، کنسولگری تاجیکستان چندان فعال نبود و صدا بلند نکرد، بلکه کوشش میکرد خود را از این قضیه کنار بکشد، واکنشی تند نشان ندهد. برای من این تعجب آور بود. وقتی به نزد کنسولگری گل آورد، شخصا خودم این را مشاهده کردم. این سیتواسی ستاروست نیوزکازویت نیکوه پوبلیچنه وزموشینه نیابستریت. سال نوبتی همکارمان این بود که آیا مرگ عمر علی خردسال برخورد را در نسبت مهاجران تغییر داد؟ نه، یگان تاثیر نداشت و این واقعا باعث تاسف است. در طول این مدت همه ساختارها شروع از مقامداران تا نهادهای حفظ حقوق تلاش کردند که گناهکاران به جزا بمانند، تا اینکه خدای نکرده آنها قانون شکنی هایشان را اعتراف نسازند. همه قانونی بود، ما در دایره قانون عمل میکردیم، چیزی را نقص ننمودیم، به همه چی حق داشتیم. کسی گناهگار نیست و طفل گویا خودش فوتید. یعنی میتوان خلاصه کرد که برای مرگ کودک کسی را مسئول ندانستند. این به آن معنی است که چنین حادثه ها در آینده نیز میتواند تکرار شود. در ادامه صحبت خبرنگار ما از جزئیات کارهای تفتیشاتی هم پرسید. Наскільки я знаю, по крайней мере, вот там тоже ман огахи дорам, бо кушишои ман ва вакили дифо Олга Сетлина, падари кудак ҳамчун ҷабрдида эътироф карда тафтиш аз сар гирифта шуд. Вале дар бораи натиҷаҳои он ва дар мавриди он ки ақлан як нафарро дар вайрон кардани қонун айбдор карда бошанд, то баъдан муҷозот шава чизе намедонам ва ман ҳатто бовар надорам ки чунин хоҳад шуд. Ба эҳтимоли бештар бо умеди он ки бо гузашти вақт қазия фаромӯш мешавад, باز هم تلاش میکنند آن را کشال بدهند. متاسفانه مرگ این کودک در شهر خشم مردم را به وجود ناورد، هرچند میباید چنین قضیه باعث خشم و غضب شدید شود. شکل کامل صحبت و گزارش ویدیویی را در رابطه با گرامی داشت یاد عمر علی نظرف در وبسایت ما و صفحه آزادی در یوتیوب تماشا کنید. امروز در پایتخت تاجیکستان با شرکت نهادهای مربوطه تاجیکستان و نمایندگان سازمانهای بین‌المللی راههای کاهش زیان و جلوگیری از آفات طبیعی را مطرح نمودند. شادمان یتیم نکات مهم این نشست را در گزارشش خلاصه کرد. مسئولان کمیته حالتهای فوق‌العاده و مدافع شهروندی در روز جهانی پس کردن خوف آفات طبیعی با شریکان خارجیشان درباره تجربه خود تبادل نظر کردند. در این روز کارمندان این نهاد میان شهروندان خصوصا نورسان در باره خوف و خطرهای آفات طبیعی و راه نجات هنگام سر زدن آن مشورت و صحبت ها گذراندند. اساس به اونی که کمیته حالات فوق‌العاده این همچون یکی از مقامات هماهنگساز هست، بنابراین جلب نمودن چنین دایره گوییم که اشتراک کنندگان پیش از همه امکانیت میدهد که آنها از وضعی حالات فوق‌العاده در مرکز جمهوری از نزدیک شناس شوند و به قرار معین آیند. هدف این چوره‌بینی ها سنجش آمادگی و هماهنگسازی مؤسسه های دولتی و بین المللی برای رفع پیامد آفات طبیعی بوده است. در چوره‌بینی ها به غیر از نهادهای تاجیکستان، نمایندگان صلیب سرخ و هلال احمر، کارمندان دفتر سازمان ملل اوید به کمک های بشری در آسیای میانه شرکت کردند. همساله از آفات‌های طبیعی در تاجیکستان ده ها نفر جان خود را از دست می‌دهد و کشور ده ها میلیون دلار زیان می‌بیند. شادمانیتیم، آزادی دوشنبه.
با این گزارش نشر نوبتی برنامه امروز را به پایان میبریم. خبرهای بیشتر را میتوانید در وبسایت ما بخونید و نوارهای جالب را در یوتیوب تماشا کنید. صفحه ما در فیسبوک و ادناکلاسنیک هم قابل دریافت است. زمینه رادیو آزادی برای تلفن های همراه هم شما را در جریان اخبار تازه میگذارد. باقی در آخر هفته به شما استراحت خوب را تمنا داریم.